مولايا صلِّ وسلِّم دائماً أبداً على حبيبك خير الخلق كلهم مولايا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته هو الحبيب الذي ترجى شفاعته لكل قوم من الأهوال مقتدرين مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم سحر کا وقت تھا معصوم کلیاں مسکراتی تھی ہوائے خیر مقدم کے ترانے گنگناتی تھی ابھی جبریل بھی اب اترے نہ تھے کعبے کے منبر سے ابھی جبریل بھی اترے کہ اتنے میں سزا آئیں گے
قلبي كله